درود بینندگان عزیز شبکه شما دلیل مالی، امیدوارم شما خوب و خوش و سلامت و سر حال هستید. از روی وعده ما این شام برای شما حسابات وجدان ماه اپریل میدیم که در ماه اپریل ما چی دستاوردها و چی باختها داشتیم. اولتر از همه من جهانی سپاس میگم، میلیون ها بار سپاس میگم، صدها هزار بار سپاس میگم برای همون نفرانی که صف بیننده های ما را از 100,000 آبونچی زیاد کردند و حتی یک ویدیو ما میلیون تماشابین زیادتر هم گرفت. این اولین دستاورد ما بود که اینجا میبینید ما علاقه از 100,000 زیاد شدیم و یک ویدیو ما از میلیون تماشابین زیاد گرفت و برای همه این که شما این مدت با ما بودید و آبونه شدید و تماشا کردید و صفحه ما را توسعه دادید، برای یک شما بیننده های عزیز که از 100,000 زیاد هستید درود و سپاس. بیننده عزیز، برای ادامه ویدیو گزارش شما را دیدن یک لحظه تنفس. ما برای شما پیشنهاد میکنیم خدمت رسانی شرکت لوجستیکی نور از برادران تاجیکمون نور لطیپوف در کشور مصر عرب است و تجربه 11 ساله کاری دارد. این شرکت شما اگر میخواهید اون مال و محصولات از کشورهای عربی خریداری کنید، مخصوصا از مصر عرب، برای تمام کشورهای آسیای مرکزی از جمله تاجیکستان و دیگر کشورهای آسیای مرکزی و باز برای روسیه، دلخواه مال و محصولاتی که برای شما لازم است به شرکت لوجستیکی نور مراجعت کنید. آنها برای شما دسترس میکنن تا جای لازمی. و در این برابر شما اگر میخواهید که یگان مال و محصولات به کشور مصر عرب و دیگر کشورهای عربی وارد کنید، حتما از خدمت رسانی این شرکت باز استفاده برید. یعنی یک شرکتی که هم از کشورهای مصر عرب مال و محصولات شما درخواست میکنه صادرات میکند به کشورهای آسیای مرکزی و روسیه و هم در این برابر واردات کرده میتواند. سراغه و رقم های تلفنی شرکت نور از برادران تاجیکمون نور لطیپوف اینجا هست و باز علاوه من شرح بیشتر در جای اپیسانی میگذارم. از این معلومات استفاده برید و باور دارم که با شرکت نور همکاری کرده پشیمان نخواهید شد. خب یک کار خوبی که ما در این ماه انجام دادیم، در یک ویدیو گزارش ما اینجا میبینید ما در صحبت دادیم با کولیا تاجیک، یکی از بلاگران بسیار شناخته در حدود فدراسیون روسیه. هرچند نظرها در مورد فعالیت کولیا تاجیک در روسیه هم زیاد است، این خودش هم میگه، بعضی‌ها تعریف بعضی‌ها تنقید میکنن از او، ولی پشت یک آدم گپ زیاد. مهمتر از همه کولیا تاجیک اقدام بسیار جالب گرفت که در یک از دهه‌های شهر حصار میخواست آب برآورد، آب آشامیدنی و یک مقدار مبلغی ایشان نمیرسید و ما همراه شدیم، ویدیو گزارش ثبت کردیم و به اینجا رسیدیم که با سپاس از بیننده های صفحه کولیا تاجیک و صفحه ما امروز شما در این ویدیو حالی کمی بعدتر میبینید که کولیا تاجیک قدم های اول آب گذراندن تا انجام داد. الکی آب گذراند ولی از اون نقطه‌ای که آب میکفت سنگ برآمد، دیگر آب نیافت، ولی میگه که من تا حد نهایی تلاش میکنم آب حتما پیدا میشد، ولی از روی وعده آب از دیگر نقطه کشانیده برابر با اون مبلغی که شما بیننده عزیز دستگیری کردید. یک لحظه ویدیو را میبینیم. السلام علیکم برادرجانو، حاضرش دمو همه کردیم. خیلی خطور میبینه روز عید وعده کردیم او میرزه، نه روز عید او ریختشته امیر ما کردم یکی دیگه توربای او گرفتیم سکواژن خدمت کارش دوام داره. این اوی که ما برآوردیم و ای دیگه اوی برادرمو ای دیگه توربا گرفتیم اوی که ما برآوردیم سکواژن خدمت هوزی امروز به سبب عید کار نکردیم تو دینارا کار کردن. انا انشالله امیدوارم که ای اوام میبرونیم. ایدی همتون مبارک، ایدی سعید فطر. چطور گفتنیم شروع صبر کنین نشد ای اوام ویدیوش هم میبینین انشالله. باقی سربلند خانه آباد زنده و سلامت. لایک پادپیسات کامنتاری های خوب پدیلیت فراموش نکنین. ما وعده کرده بودیم که روز عید باید اوی ما ریزه فرق نداره، اگه جا بود ما گرفتیم این روز عید اوی ما ریخته است. بهترین او مزهش خیلی که بینی باید اوی خوب داغو باشن که همی اوی ما تا همه جای روان. بیننده عزیز، یادتون باشه در این ماه ما یک اقدام دیگر گرفتیم که یک برادر ما یک گروه 4-5 نفره میخواستند که با دوچرخه با نمایندگی از تاجیکستان به زیارت خانه خدا بروند و یک نفر از این گروه مبلغش کمی میکرد. ما ویدیو گزارش ثبت کردیم، بسیاری ها مبلغ گذاری کردن. جهانی سپاس برای همه آنهایی که بیش از نزدیک 15,000 سومانی برای این برادر مبلغ جمع شد. نزدیک 15,000 خطا نکنم، از 12 تا چند هزار در همین میان است ادامه رفت، چون به واسطه در کارت خود این برادر گذشت. خلاصا بسیاری ها نظر اندیشه خوب نداشتن، گفتن که اگر توان نداره حج برای چی میره، ولی این مهم نیست. مهم این که
дар паҳлӯи як бародар барои орзуҳош расидан мо рост истодем ва боз бисёре гуфтанд ки барои чи ҳаҷ ба зиёрати хонаи худо райбор бар парчами тоҷикистон барои чи. вале муҳимтар аз ҳама ин шабу рӯз муаррифии кишвар ба ҳар навъе ки бошад бисёр муҳим аст барои мо. дуруст ки ин бародар бо орзуҳои худаш расид. ҳоди имрӯз дар нимаи роҳ аст бо муҳаббати шумо ва албатта назарҳои дигарам буд ки мо онҳоро низ ба инобат мегирем. биёед як лаҳза видеогузориш ин бародарро мебинем ки бо кӯмаки шумо аллакай дар кишвари ӯзбекистон қарор дошт. ин видеоро дирӯз яъне санаи 3 ё 4 май барои мо фирстод. видеои ин бародарро мебинем. махсус барои канали Далери Эмомалӣ. мо инак дар ноҳияи Қумқурғони ҷумҳурии Ӯзбекистон ҳастем. инак дар пеши мо масҷид аст. мо намози хуфтан мехонем иншоаллоҳ. ва баъд аз он дар он тарафи роҳ гасниса аст. моро мардуми ҳамин ҷо, мардуми меҳмондӯсти Ӯзбекистон ки дуогӯ мешавем ҳама вақт дар ҳаққи онҳо, моро дар гасниса ҷо карданд. мо хостем дар масҷид шаб рӯз кунем, вале нахостанд ки мо дар масҷид монем. гуфтанд масҷид ин когда есть гостиница, не нужно, да, в мечеть спать. Барои ҳамин моро бурданд ба гасниса, яъне меҳмонхона. ҳозир мо дар меҳмонхона ба ҳар яки мо як хона гирифта доданд. мо ҳамаи пӯшоку либосамонро партофтем ва ба масҷид барои хондани намози хуфтан омадем. дӯстон, дар ҳаққи мо дуогӯ бошед. худо нигаҳдор. саломат бошед. хуб, як дастоварди хуби дигар доштем мо дар ин моҳ ки бисёр нодида аст, вале бисёр зебо ва хуб ва форам барои ман буд, чун ин таваҷҷӯҳи яке аз репсароёи бисёр маъруф Шонемсӣ, яъне Шаҳбоз, ки як реп хон, дар дохили он реп як 3-4 мисра барои мо дахил дошт ва бахусус барои якояки шумо бинандаои азиз, обуначиҳои мо ки гуфт ки яъне ман кумир ёфтам дар байни журналисто Далери Эмомалӣ братан амихеисто ам хеле як чанд мисра дошт дар байни репаш. ин барои ман бисёр хушоянд буд. барои чи хушоянд буд? барои чи насли аз 30-35 сола поини мо хоҳем нахоҳем ин аудиторияро тамошо мекунад, яъне репсароёро таваҷҷӯҳ дорад, ҳарфи онҳоро гӯш мекунад ва ин аудитория таваҷҷӯҳ мекунад ба воситаи репи Шонемсӣ ба журналистика ва ба проблемаҳои ҷиддитари иқтисодиву сиёсиву фарҳангии кишвар. ва барои ин дастовар низ сипос мегӯям барои ҳамаи шумо ва барои Шонемсӣ, бахусус бародари азиз ва барои мухотобони Шонемсӣ. биёед як лаҳза видеои он бародар Шонемсиро мебинем. та як дастоварди дигар буд барои мо ин ҷоизаи радиои Озодӣ ки дар яке аз озмунҳое ки доштан сухане дорам мақоми аввалро барои мо сазовор донистанд ва барои мо як видеокамераи нимаҳирфаӣ таҳия карданд, пешниҳод карданд, туҳфа карданд. сипос барои дастандаркорони ин озмун, сипос ба нафароне ки дар ҳайати комиссияи радиои Озодӣ буданд ва ин ҷоизаро барои мо доданд. ва ҳамин ҷо ман боз сипос мегӯям барои ҳама нафароне ки бо баҳонаи ин озмун аз радиои Озодӣ моро таҳқиру туҳмат карданд ки инҷо мебинед чанде аз аксҳоша аз мо карикатура сохтанд, моро ба ҳар ҷурме дашноми ҳақорати намедонам арзанда донистанд. ман ба ҳеҷ суд муроҷиат намекунам, ба ҳеҷ ҷо шикоят намекунам, фақат мегӯям сипос ба ҳамон нафароне ки ҳамин шарҳҳоро навиштен, ҳамин аксҳоро гузоштен ва онҳое ки ин аксҳо ин шарҳҳоро боз перепост кардед, дар саҳифаотон бознашр кардед, ҳарчанд хилофи қонунҳо аст, қонунҳои амалкунанда дар Тоҷикистон, хилофи меъёрҳои ахлоқии журналистӣ, хилофи меъёрҳои инсонӣ аст ин шакле ки шумо кардед. яъне суд метавонад ин баррасӣ кунад, вале ман муроҷиат намекунам. мегӯям ки инсофу виҷдон барои худатон. ва дар ин баробар сипос ба дастандаркорони озмуни Озодӣ ки бо ин баҳона ин гурӯҳ ҳам ба мо ҳамла карданд. як лаҳза видеоро мебинем. ба масоиле ки барои мардум кӯмак мекунанд, яъне даст мезананд. рӯзи 3 май дар дафтари радиои Озодӣ дар шаҳри Душанбе ба ғолибони озмуни сухане дорам ҷоизаҳо тақдим шуд. дар тақдими ҷоизаҳо Муҳаммад Вафо Ризозода, мудири дафтари радиои Озодӣ гуфт ки озмуни сухане дорам аз 20 январ то 20 апрел идома ёфт ва чандин нафар ширкат карданд. ин озмуне ки эълон карда будам, яъне сухане дорам, яъне эълон шуда буд ки ҳар кас агар навори видеои дорад ё сухане гуфтанӣ дорад ки барои мардум кӯмак мекунад, бо ҳамон маводи худ, маводи видеоӣ бошад, аз тариқи телефон метавонад ки она пешкаш кунад, яъне метавонист ки уна барои озмун ироа намояд. ва баъд аз баҳсу баррасиҳо масъулини радиои Озодӣ натиҷаҳои онро дар ин остонаи рӯзи байнулмилалии озодии матбуот эълон карданд. ҷоизаи аввал ба блогери тоҷик Далери Эмомалӣ барои силсилаи блогҳояш аз мушкилоти мардум ва ширкаташ дар барномаҳои Озодӣ дода шуд.
جای یکم ویدیو کامرای نیم حرفه‌ای بود که به دلیر امام علی تقدیم گردید. خب واقعا تشکر میگم به راهبریت آزادی، به تیم دفتر آزادی در تاجیکستان و در پراگ که این باوری را به ما سزاوار دانستند و مسئولیتمون ده چند میشد. بعد این تشکر میگم از همه بیننده های صحیفه آزادی و صحیفه خودم که پیگیری میکنن همه را در آزادی، هم در صحیفه خودم. با شعاری که همیشه در ویدیو گزارشم هست میخوام به انجام برسونم. زنده باد صلح و ثبات آرامش در روی دنیا و در تاجیکستان. خب در نهایت از همه جایزه خوب و مبارک و با افتخار و یعنی پرمسئولیت این جایزه اعتماد است که از طرف شورای وسایل اخباری عامه در تاجیکستان برای ما پیشنهاد شد. این شورا یک نهاد هست که اونجا گروه‌های حرفه‌ای، ژورنالیست‌های حرفه‌ای جمع میشن و همه ساله در روز 3 می یعنی روز آزادی بیان که امسال 5 می تجدید شده در تاجیکستان یک جایزه دارن. همگی یک جایزه برای ژورنالیست داده میشد که در جامعه، در بین مردم، در بین ژورنالیست‌ها با اعتماد دانسته میشد و برای من واقعا شاکی کننده بود و خوشایند بود که در بین ژورنالیست‌ها ما با اعتماد دانسته شدیم. البته مسئولیت بزرگ است برای من، باوری بزرگ است که باید این باوری و این مسئولیت نشکنم، چون مردم به این اعتماد که از ژورنالیست‌ها به این اعتماد کردن. پس خدا کنه که به این اعتماد و باوری مردم و ژورنالیست‌ها ما سزاوار باشیم. و یک لحظه ویدیو گزارش جایزه اعتماد هم می‌بینیم که امروز برای ما تقدیم شد. می‌خواهم بگویم که یک چند سخن درباره این جایزه و طرز جنبش شدن آوازهای جایزه، چون من می‌دونم که همه صحبت بحث‌های زیادی می‌شود بر اطراف والیبال، ولی من می‌گویم که این سال در از جانب جامعه شهروندی 36 نفر همچون نامزد و همین جایزه پیشنهاد شده بودند. یعنی غالب این روزه ما 35 نفر رو گذشت. خب در اینجا زیاده از 600 نفر توسط آنلاین آوازدهی، یعنی طریق شبکه فیسبوکی ما در 2 پست این اعلام رو گذاشته بودیم برای دریافت جایزه آواز دادن. جنبست آزمون در 3 دوره گذشت. در دوره یکم طریق آنلاین آوازهای خود را ما باز یک کمیسیه غیر منتظره تأسیس بوده که حتی از دوشنبه نبودن برای شفافیت، برای اون بی‌غرضی، برای اینکه واقعا ما اثبات کنیم که همین جایزه شخصی سزاوار یافته است، هیچ گونه چی نیست. در اینجا این آوازها را جنبست کردن. قریب 1 ماه آوازدهی در شبکه جریان داشت. بعدا کمیسیه مخصوصی که برای آزمون تأسیس شده بود، کمیسیه کار کرد. بعد از جنبست کمیسیه قرار نهایی را از روی آیین‌نامه اخباری عامه طبق مقررات پیشتر ریاست شورای روزنامه اخباری عامه قرار نهایی را برای دریافت این جایزه برآورد. هر 3 دوره جنبست این آزمون پروتکل شده است، در شورای روزنامه اخباری عامه موجود هستند. اونجا تمام آوازها به حساب گرفته شدند و تمام نامزدها هم در اونجا ریاستشان هست. و اینا برای دریافت جایزه اعتماد و صحنه دعوت میکنیم دلیر امام علی. دلیر جایزه اعتماد همین گونه دیپلم دارد و در 1 سال 1 بار و ژورنالیستی که به اعتماد جامعه شهروندی سزاوار شده سپرده می شود و من با کمال ممنونیت این دیپلم را به دلیر امام علی می سپارم.
لطفا یک پیشنهاد سپاس کنم از صاحب‌گزارانی که برای تحفه این جایزه ما را دستگیری نمودند و فکر می‌کنم که دلیل مملی با این مواد تکنیکی بیشتر رپورتاژها و کارهای خوبتری برای البته خبر دیروز رسیده بود ولی دیروز هم برام غیر انتظار بود. خانم شعلای این جایزه یک و یک بیننده های صحیفه ما است. تشکر برای همه اون نفرانی که به صحیفه ما واقعا اعتماد دارند. مبارک شد. با اعتماد مردم بیشتر تو همینجا تمام کنیم. سپاس برای یک و یک نفره که تو در صحیفه ما ابونه شدند و سهم گذاشتن تو اینکه اعتماد مردم، اعتماد جامعه ژورنالیستی واقعا خیلی سخت و گران است به دست آوردنش. خدا کنه که ما به این باوری به این اعتماد سزاوار باشیم و یک روز نشکنیم. خدا کنه. درود برای همه نفرانی که تو امروز ویدیوهای ما را می‌بینند. کسایی را تا وقت رنجاندیم ویدیو گزارش ما که عذر، کسایی را کمک کرده باشیم خرسندیم. بیننده عزیز، در آخر من یک مراجعت دارم، خواهش دارم، تولا دارم. همیشه از بیننده هایم که امروز از 100,000 گذشته، خواهشم همین است که چون همیشه طلبات از طرف صحیفه ما همین است که در زیر هر ویدیویی که تو این وقت شما دیدید و در آینده نیز خواهید دید، به دشنام، به حقارت، به تحقیر نظر بنویسید. نگاه نکردم که نظر اون طرف یا این طرف برای شما مقبول نیست، پسند نیست، خلاف ارزش‌های انسانی و وجدانی و ایمانی شماست، ولی خواهش میکنم به حقارت و دشنام نظر بنویسید، با فکت و دلیل نظر بنویسید. برای من تا این وقت شدم که یک ماه دو ماه اخیر اودیتور ما یعنی مخاطبان ما تقریبا حقارت خیلی کم استفاده میکنن. برای این جهانی سپاس و آینده نیز همین خیلی باید ما یک صحیفه داشته باشیم که بگن که این صحیفه تازه است، مردم با دلیل با فکت نظر و اندیشه‌اش می نویسند، کسی را حقارت و تحقیر نمیکنند. خواهش میکنیم آینده نیز این صحیفه را همین خیلی پاک و به آلایش نگاه دارین که این مسئولیت بزرگ است برای من و برای شما بیننده های عزیز. که اینجا یک چیز دیگر می‌خواستم بگم درباره اینکه شما محبت میکنید به حقارت و دشنام برای من بنویسید نظر اندیشه. من جهانی سپاس میگم برای یک نفری که همین حالا نوار گرفته ایستاده است. برادر ما عبدالله غربتی در 4-5 نوار آخر ما علاقه به هم پیوستیم و خدا کنه که در آینده باز ما نوارهای بسیار جالب برای شما پیشنهاد کنیم. بخصوص دو نوار آخری که شما دیدید که پرهنگامه و پربیننده بود در بازار مهرگان و بازار دهقان که بیشتر از 200,000 بیننده هم گرفتن هر دوش. این زحمت و تلاش برادر ما عبدالله هم هست. حتما از صحیفه خود عبدالله غربتی هم در یوتیوب دیدن کنید. عبدالله مسئولیتش رو دوچند میکند که صحیفه‌اش رنگین تر کند چون ویدیو کم میموند وقت آخر، ولی حتما با صحیفه عبدالله برادر ما ابونه شید. من بسیار شاد میشوم اینجا میبینید صحیفه‌اش و برای رکلام مال و محصولات خودتون میتوانید با رقم هایی که اینجا هست زنگ زنید. دلخواه شرکت، اداره، کارخانه مال و محصولات که در دایره قانون در تاجیکستان و بیرون از اون فعالیت دارد، در دایره قانون ما برای تبلیغ آماده ایم. مرحمت به این رقم ها زنگ زنید که ویدیوهای شما در داخل برنامه‌های ما تبلیغ شود. بیننده عزیز، برای ادامه ویدیو گزارش شما را دیدن یک لحظه تنفس. ما برای شما پیشنهاد میکنیم خدمت رسانی شرکت لوجستیکی نور از برادران تاجیکمون نور لطیپوف در کشور مصر عرب است و تجربه 11 ساله کاری دارد. این شرکت شما اگر میخواهید اون مال و محصولات از کشورهای عربی خریداری کنید، مخصوصا از مصر عرب، برای تمام کشورهای آسیای مرکزی از جمله تاجیکستان و دیگر کشورهای آسیای مرکزی و باز برای روسیه، دلخواه مال و محصولاتی که برای شما لازم است با شرکت لوجستیکی نور مراجعت کنید. آنها برای شما دسترس میکنند تا جای لازمی.
و در این برابر شما اگر میخواهید که یگان مال و محصولات به کشور مصر عرب و دیگر کشورهای عربی وارد کنید، حتما از خدمت رسانی این شرکت باز استفاده برید. یعنی یک شرکتی که هم از کشورهای مصر عرب مال و محصولات شما درخواست میکنه، صادرات میکند به کشورهای آسیای مرکزی و روسیه و هم در این برابر واردات کرده میتواند. سراغه و رقم‌های تلفنی شرکت نور از برادران تاجیک ما نور لطیفوف اینجا هست و باز علاوه بر شرح بیشتر در جای اپیسانی میگذارم. از این معلومات استفاده برید و باور دارم که با شرکت نور همکاری کرده پشیمان نخواهید شد. برادری که مسئول بخش تبلیغات ما هستند که گفتن که واقعا وقتی که به این رقم‌ها زنگ میزنن زیادتر از دلیل مالی پرسان میکنه. بسیار خواهش و زارا و توالا میکنم که به این رقم‌هایی که اینجا هستیم فقط برای تبلیغ است، ما را نپرسید. ما همیشه در صفحه فیسبوکی من هستیم. من اینجا ببینید صفحه فیسبوکی من است دلیل مالی با حرفای لاتینی انگلیسی هم تو نویسید. اگر دوستی هم فرستادید ما قبول کردن نتونستیم بکنید برای که از 5000 زیاد نمیشد. شما حتما پیام نویسید، من در 99% حالات با پیام شما در 5-6 ساعت جواب میدم اگر من برای شما لازمم. ولی اون رقم‌هایی که بالاتر گفتیم و در جای اپیسانی نیز هست حتما برای تبلیغ است. و آخرین خبر همین است که در خط اول در جای اپیسانی شرح بیشتر سراغ پاتریون ما میستد. این سیلک پاتریون یک سیلک هست که شما میتوانید یعنی آبونه شوید. یک بار هم بالای سیلک زیر کنید شما در جای اپیسان شرح بیشتر است. یک بار هم تا زیر کنید اطلاع دیگه برای شما معلومات. یک مبلغ گذاری کوچک $3 $5 $10 برای ماه، برای هفته، برای سال از صفحه ما میکنید و این کمترین مبلغ برای فعالیت حرفوی بعدی ما سهم میگذارد که ما پروفسیونالی تر جدی تر کار کنیم اگر شما کوچکترین مبلغ گذاری در پاتریون ما میکنید. بیننده عزیز، این حسابات وجدانی ما برای ماه اپریل بود که من 5 روز دیرتر در ماه مای برای شما پیشنهاد کردم. وابسته به فعالیت ما اگر هر ایراد، پیشنهاد، ناراضگی هست حتما در صفحه فیسبوکی من نویسید که من بالاتر صفحه را براتون معرفی کردم. نویسید، ما کوشش میکنیم که اصلاح میشیم. برای که وقتی که ما دیگران را تنقید میکنیم، مشکل دیگر را میگیم، حتما خودمون کوشش میکنیم که انتقاد پذیر باشیم و در این برابر کوشش میکنیم که از پیشروی و آبادی های وطن در برابر کمبود و نقد ها بگوییم. زنده باد صلح و ثبات آرامش در روی دنیا و در تاجیکستان. بدرود تا درودهای دیگر.